maaha naq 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 inuu meesha la soo fariisto anigu waxa weeye qof caadi oo shacab aan ahay waxaan rabaa sheegi karaa laakiin markii dad mas-uuliyad ku dhigto markaad wariye caana tahay markaad BBC ka shaqayn jirta ummadda soomaaliyeed oo dhan ku dhegaysan jirtay aamina muuse weeliyoy markaad afartan sano jirtid markaad lacagtii dowladda soomaaliyeed wax ku soo baratay konton sano jirtid lixdan sano jirta nacnacnacnacnac hebel baa qabilaysa hebel waa saar hebel baa kufsaday hebel waa kan TV kasta waa caynaysa stress baa ku haya ummaddii ilaahay baa kaa baxsan weyday maxaa u qaban jirtay reerkaaga xataa wax u qabatid xataa jifadaa ka dhalatay waa dad soomaaliyeed soomaali baad wax u qabatay naya waxa u qabatay male weligaa reerkaaga adoo ceel u qodaya ma la arkay fiidiyo ma ka soo duubtay adoo jifadaada ceel u qodaya waa adiga ilmo ciyaar jecel oo ummadda soomaaliyeed oo dhan u soo halgamay caynaye oo halkaas soo fariinaysanaya adoo fuusta gobola u eegay oo intaas la eg maba xishoonaysid maba xishoonna haddaad waalantay dhakhtar baa la tagaa ummadda ilaahay laguma degriyo middeeda kale mid kale idin weydiinaya aniga dadka oon wada xaraansan oo dhahaya dowladdan taageeri jirnay waxba nalama siin saan nalama oran nalama salaamay waryaa idin dirsaday adinka awa yaa ku yaqaan horta haddaad dowladda taageertid soomaalinima u taageeraysa adiga qalbigaaga waa inay kasoo go-do hunguri waa inaada raadin dowladdaa lacag ma bixiso dadka soomaaliya joogaa gaajaysan ma fahmaysa cayir doonada yurub baad joogtaay ma waxaad dowladda u taageeraysaa in lacag lagu siiyo ma inaad lacag lagu siiyaa dowladda u taageeraysaa dee shilin ma lagu siinaayo shilin laguma siinaayo haddaad lagu laaluushi jiray awal dowladdan waxba mama laaluushto ma fahmaysaa dadka muqdisho joogiya dadka soomaaliya joogaa u baahan inay dowladda wax siiso oo guryo u dhisto oo dabayshu ku dhacaysaayo derbiyada jiifa labaatan kuna wada gaajaysan oo soddon sanata gaajo u baqtinayay weeye soomaali waryaa markii adiga oo cayr qaata banaanka lacag dowladda kugu soo dirayso maxaa u malaysa waryaa waay kugu soo diraysa habar xun halkaa ka qeylqeylinsoorin xun halkaa ka qeylqeylinay waay lacag ugu soo diraya waayaase wax lagu siinaya maxaa taqaan midaba kale markaa leedaa jagaxa nala siiyo agaasibaana maxaa taqaanaa masquulaha orodhaq musqulaha waa inaad dhaqdaan musqulaha yurub baa joogtaa waa isdhaqaanaya maxaa soo barateen ma wadanka inaad bini laqaysataan baa rabtaan musqulaha dhaqdaan oo derbiyadaa tirtirtaane dadkiina facebook ka qayliya waa isnaqaanaye maxaa weeye dowladdu maxay lacag idiin siinaysaa waa adinka dowladda ugu caroonaya lacag baahanna siiso dee nimanka mucaaradka ee tuugadaayo oo dowladaha sheega lacag soo siiya dadka lacag siiya oo dhaha dowladda ku caaya dowladdu lacag ma siiso dadka ma siiso waryaa nin ka qaylinaya facebook haddaad facebook ka qaylinaysid oo dowladdaada taageeraysid waa adiga wadnahaaga inay kasoo go-do maahan inaad lacag lagugu siiyo ama inaad caan ku noqotid amase inaad qabiil u taageerisid inay tahay waa inay wadnahaaga kasoo go-do waa inay wadaninima kaasoo go-do maaha dadka inaad xagxagatid haddaa idhaahda hadda ina cala qayre muxuu ii salaami waaye war muxuu ii salaamaya imaba yaqaane huaaryu waryaa marka lagu salaamayo xasan cali kayre dadka soomaaliyeed baad ka mid tahay haddaad meel xaflada ka qayb geshid oo lagu salaami waayo ma dowladdaada caynaysaa qabiil baa la yidhi qabiil la-aan buu ii taageeri waaye qabiil la-aan buu ii salaami waaye qabiil ahaan buu ii lacagiisi waaye war waxaatiin wax yuslisahaatiin waxaatiin cambaar baatiin soomaaliya waxay u logo weyda dowlad gedigoodu waa wada uskag uskag baatiin uskag dareeraya uf baatiin ma waxaa aragtay qof dhahaya dowladda waxaa u taageeraya inaad lacag inaad lacag qaato qabiil baa u taageeray qofkii taageera qabiil buu taageeraya xasan qeyra ila hadli waaye ku qabiil maca waa islaami waaye oo yuu ataa horta haku salaamay mayuu ku yaqaan ma raysal wasaaraa tay ma dhaktar baa tay maxaad ku soo kordhinaysaa wadanka yaa ku yaqaan anugu hadda haddaan farmaajo maanta o dhan la murmo maba ii ogee maaba ii ogee anugu hadda markaan dowladda u hadlayo dadka u hadlayo dadkaan wacyigelinaya anugu ma la hadlaayo farmaajana lama hadlaayo xasan cali kayrana lama hadlaayo imana yaqaan adna kuma yaqaan waa inaad ogaataa dowladdaan taageeraayo dowladdu may waxay siiso saa waa taageerta waddankaagaa taageerta xasan cali kayra maada taageerin farmaajana maada taageerin kraysi baatiin kraysi baatiin maskaxdaa la idinkaga jira kadaabiin baati tuuga ah waddanka haddaad bilalqa iyo tuuga aad awal dowladihii hore idin laaluushi jireen dowladdaa waxba ma laaluushto dadkeedii baa wada gaajaysan waryaa ayraboorkii baa la dhisayaa waxaa la dhisayaa maxaan ku dhahay daala airline baa lasoo celinayaa waddankii baa lasoo celinaya waddankii baa la dhisayaa ciidamadii baa la dhisayaa lacag bay u baahan yihiin maaha adigoo cayr qaato yurub jooga waryaa in lagu siiyo lacagta
وسق يا وسق كلا تشرنين يا محال الصين يا كي عمر توجي شغلة عليها ديلو قصي يورب توجي وريا محال الصين يا كي عمر توجي كي توجي محاكو ربي دم محال الصين يا توجي وتوجي ربي قبيالات هدا ربتين إلى محاكو رهاية تدو أتكت عيرتنا أو ذكو قبيل عينا تك حاجة قبيل كاسكو توجي وتوجي كلا تشرن نو قبيل ما أنا حصل شيء غيو فرماش منا لكن أنا وضد كي قاعد تاجرة وضد كي قاعد تاجرة وضد كي قاعد تاجرة هدا التاجر إنه بكو أوجا تتكاد ويقلين يسايا حسن شيخ نكال يرى حسن شيخ يا ردين حسن على غيره يفرماتك وما تدعوالان كما تدعوالان فيسبوكنا وقت وما هيا شقايا هيا كوي ومات سوماريو ولا باتن مليان باي باي مدحوينا يريس الوساروين تاهل يو تاهل كوطان ماشا موحا مود دوريا مركا الذي دولدو واتاقرنا يلعك هنسيس دولدو واتاقرنا يهانا تاقر سيكو تاقر تباوك تقاري ما حسن على غيره كو يقانا شغالا عام بلانا مركو عليو كو داوانا يا وريا او تاقرنا على كورقو اسلعان هل كان كتاين لنسي هبر هل كان كتاين لنسي سيد دولدو العقو السينيسا سو سينيسا سو العقو السينيسا العقتم ما شقيست ما شقيستات وريا يورب واحد كوهر مرتي او انت استبغيانا ونستي او قليها غرق بضل ونستي وي ولا شقيستان سبحي شنتي كعان شقي سوريا مرغو انت سكوليجي هبر يوترين هذيك الكوب غالو توكسو مالها كتوكسو هدار بتي انا ورقيو توغا نبيو خوف عايد العقل ووصي بالا توغيو توغا كالتشي اما توغي هدار بتي انا بات كقاد خوف انت عايد نيفر ايفر وحس ويلا مالي صاحي ليقا مدح الجوجلين يا والله يا بالله بطا توكا على عقل غاسار روخا مدح الجوجلين توغيو توغا سكلتشي ما حكوا هاي بات كقاد ويا رير يروب على تشوكت أنا ما كقاد كرتا حبس ما لقو جريدة يا توبي أو توب كده إذا بات كتشوكت ويا دولة كيروب يا مريكا إذا بات كتشوكت دولة دي اللي كم شقين كرتا لا عن حالة رصير حالة رتعيرة ما نطق يا كوي قال هرت علي يا كوي قال هو أريور يا كوي قال سيار ما يا كوي قال ما كعلى على دولة دم بعيرة تعيرة دولة ما لقو يقال يا تهرت متى ذكر ما عقبت الحس حسن على قيرية فرماتة إلى الفيسبوك ليش طاولة وين قاعد عيطة وين قاعد لو مت أبو ترك هالسجع مطلع يا ركض دعوة هرت وحالي لين مجالك كض ضيو هرت لين مجالك كض ضيو عنا جي يعني كمان هنسكبر بصنا دكينا دكينا ستريس كقبا عنا جا أوبلا دك يوروبي يبريك تجوع توك بانو ما هو اللي يقانا مسخولة عندكنا حتى أنا ألف بيتانه وري أنا ألف بيتانه يا وحنا درسناه يا وحنا درسناه باصبر حب بعض ولا تعب عذر تاينا وسير كنقط ما هذا كمان يسوي حنا ما خرت وحنا ما أخرس إذا صول كذا حكوا صحيح ذا ودن كيما بربرنا يسال ما هي طبعا توجني ما دوت عن تي يا كوي يقانا خبر حلو يا رب حلو بالله يا طبعا كفيسبوك تاجر إيه هذا البقى قبيالة روح لجوسي ورد دولة ده إنه قبيالة ي وحكة لا يا أولي جاب عيط وحبكوا ما بحسه دولة ده إنه شق على صوت الصدر شق يا نقب سريسا أدير شق يا نقب سريسا حسن على غيرنا والله بوس فيسبوك لايف نتداول خبر على نتداول فرماتنا نتداول أدين كده عليا خبر يا وضع سكون حد عطي أو ستريس كون عي أو عنور تودي لقى عطي أو وال والن أو شق يسرين نايا شق يست أوريا سقيست يوروب بعد ما دينا الواحد وها شيء تشانس نايا تشانس بعد وها شيء طبعا تشانس وها اللي بيتشر بده وصمر ليبيا اللي قلي سقيست ومسقول هذا إلى واحد كلام تغنيه توجي يا توجي ذكر تشيل ومسقول هذا من ده ذكره المعيار تعل مركي أي سلام ثاني يعني ما كان عنك يا مره كعينة يا عينة يا أي هست قيل دان خاذين فما تما توجي مركي هست قيل دان ونفتو بيمينين فما تما توجي قبيل كودو أهمية حسن نكال يا شيخ شريف مركو غوري قادنا يا حسين شرق يا رتعل مقبيل كودو أها أو حمر كدق يا أيضو سا ميلو ببوبا كما عيسو ما يا أدو أدو ماشان سلبتوية ويناي محاق قبليس محاق الحمر أتقو ويدا محاق دات كووع يقلو ويدا مدى ذكا ردتك ميالو قرارا دي لقا أفديري لقا كرتي بذنية ملقو قرارا دتك ملقو قرارا قفكو هدو كا كرتي بذنية قد شب على بها لغو ما قرار الله ما نحبار الله ما نطبع عيطهم توغا ييتو ذا ولا حاسد سومالي ذو وحي الدولة ذو نغويني وحي مين ومريويني ولا حاسد مدو والبابا تلس تلس مدير وهذا هدان دكان ده أسهلك عكفرته تضايق صوت دبا فرانيس وأولا تلس وهذا ذو تيرن ورا أرضا كلا شقتها مد هدو ده أسفرته مد كلا يطونا ميري ميري كوكا هالكاس ميري ميري حتى الدواء على غير هاي جيت كميري ميري أو جيت هيدك دواء على غير هاي كوكا هاكو سو قرار القفكا كلا
نمان كاني هذا الدولة وحوى كارين أو محاكو ده هاي هو دي سعشين أو ما مركب لي دي سكيد بير أو محاكو ده عيلة ما حصل الحمر وسمير أو تبكي سكود بردين أو دولة دي إيش شيء الله يصاب تمير ولين الباب كاس كسر قال مكو قرار إنسان هدينا أنا أقول سوى الله كلا وضع ما سوى حلا اللي بعد هنا لسيا ديك لو عيت من هرت يا إيدي قال هرتا هذا عيت من تاني هاد ما أنتوا هذا هل كان كعيت معي أديكم باي أركيد تك أنا غربة شو وضع استرس كخبا ما حصل على غيري فرمات يا عي يا أركاي ما أنتوا أنا هدا العاية يحصل على غيري فرمات ما يقان الهرطة ما يقان الهرطة ما بيا أركان بهرطة وقت ما يها عاية أذن كدالة ولا أف بيتشاي أو أربضم يا مرك ما أنتوا هل كان سوي في الديد أنا استرس خبا من ذلك لما فعل باي دي سوشيال إن هذا حصل على غيري كل كتاب فرمات شو 24/7 أضغفوا الباب غبيات كوشي كتير من ذلك العك على عد سريسين ما ما في هذا هنترتين أتقول هسين تطبع العقل سيا العقل على بسيو هذي ال أقاسيم الله قبل نقول ملك الله على بس سلام محل جو سلام يا أيد سكالي يقولون كاني فرح عقابه وسقى نجاسد دري ريساتاي يا سكو يقان ور إلهي أمر كبر وهذا حس فرماته هذا الكهرباء ما ينوي سلامة ما ينوي سلامة ما بيجي يقان سي سلامة يا أنا هورطة قف سوالي أنا سوالي لا سان كمدا هدي سلام تقول سؤال ده thank you هدي سؤال سؤال أنا إذا بقول أنا يعيشه ميو يقانا مركو السلام يو يو يقانا ما أجاسي معناه هاي موسير بعناه مريس الوسارة وايو فرماش أي سلام يا ها فيسبوك بعك قيل شايل كتاعير وايو يقانا ميا شغل عام بدنا وردتك شغل عام بدنا وردت كان هذا وعي جلسة سوماليات واحد ديرتها وشيت فرماشي غير اللي ما هذا الشيء وسير كم جناس قال ما هذا الشيء كل أي قانون فيسبوك لايف نبضع ولا وقت لو ما هي وإنا أقتل عقنا الله إذا سير ما يشقيس طلبات تتكام حالا هاي تكو هاي قف كده ولد تاجر واسكو اسكو قبيل وي اسكو قبيل ورمضان كلا ده وقسم كل هذا قف كوا حف وحربو تاجر كلا ما بعد ضد مع عرب أما سير دتك مدة لك لا يسلم كان ولم ما لعك عيال وكش يكين يستشغل الشر لا بس صنوم كوما كتري اسكو ضد بيا هاين هسه أسير عيال أو غالي سوى حاجة رتي معهن أنت لو قعدتي سومالي ويلينيا سومالي أرنب الله الله يا المعيار تعل أنت لو قعدتي سومالي ويلينيا نفتو ذي ريسك وقليين هل غفا أو تشغل الشر لا تشوغا أو محاكو نهايته عاونا يا ملعك أو نختارك كعاونا يا نختار بو كتراي كوما كتراي اسبتال بو كتراي ما هالك كرو أنت لو قعدت مركو عدكي سقمي ذي قيلناي هو أريون ما عرفت كنا شو وصل مركع ترمت ذينا عادي كنا وحلوه قبته عادي كنا عاد قفنا وحبوه خمنينين صام علينا ما عاد مش شيء كنا اسم حيتاي حقيقة وجد المعيار تعال حقيقة وجد وريا صام علينا وحمدي شجع والله دي كربا يقول ذي سان أنت اللي ولا أحسن معها أنت اللي ولا أحسن معها وأنت نحن أو عقدة غبا إيشرن أو والسخرة وحيدي شجع يا وريا والله دي كرتيلا يا والله حبسي كوانت نعم بيب بيلا ده هلا يقول ذي يا أو عصب أو حبسي الصومالي ده الله يا إنتي بنا ماشي الله يدوم كويا أنا يا وسق يا وسق ذا كنتي وطن كياني بلا ده بلا عنا لقدر وربلاها ما حد كوفا ليسا وطن كاني وات كسوق حذي وحبكم مترتب نم باشين بركوسو دادينا يا مالن دوي نم باشين بركوسو دادينا يا وطن كاني ما له وربلا ده كلوني يا بطل الجومتين وأتك صوتكتي هل كان أول وين صارني جالس هذا معك تهاي هذا من طيب أف بيتاس وأنا قال لا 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 دعوات كويسة معك كم تعودنك تطشوا عيونك والله هنا أفر يلا وأتك صا الكم هبير بات صورة نيسا ورحت حجيل إذن جي يا إذنك وإلا إذن كرنتي لا سأودن تين بقول كم سديت النساسة تين ضد مدة لك هلا ورأدوه أدوه ترن بقف ترن كشيء جالس أنا قبيلة نيسا قف بات قبيلة جد جي قبيلة نيسا زعلنا هاي ما واحد عادوك تايم أتقفك عايسة وشيسي وشيسي ككل تيرم قريب إن دم بقى قبيلة نيستة ورعضان كي أنا سنها إن إيه وتشنوي بقى قبيلة نيستة أو إيه إذا ويا دم بقى قبيلة نيستة أو كا استرهد وإيه وتشن قبيلة ورقد كي قبيلة نيستة ساتين أو تيرنتين ما كان صدق قبيلة كوشي جالس ورأفكي إن عنك يا أوراي ومدك داي كده يأفكي نحوك يا ورايا بقتي قبلل شقيست من ذي ركلا ورايا ضدك بعض لقى مقعده حوجي نيتا ورايا معريان باتين ما شقيستين 24 من بعد بات هذه نساء إن عارك ويا بعض مع كرها إسكو إنه يجي يعرفها إنه واحد سيارها إنه محكو نهاية كم سيارها وحبل لو سير ما يضفر يضفر كل الحوج بالل شقيسه شقيسه من ذي ركلا بقى نحوك بعض برتين واحد برتين نكيب مرح نقرأ أو ودك سوماليا أو قبيل كنا إنه صفقوا كشام أو بعض ذي ولا شيء وده كمان ذي كلام مركو بعض ذي سينا يوم
ودن كمالي كلا ودن كصومالي بعو ولا وريا صومالي بعو ولا دوفر يو دوفر وده توك أو توجني بقى كوسا البحر أو لا تطيو كوسا صدق صار ودك ويه أقوي وتوجني بدينا يا بعدك كأني سين ما لحد صومالي مدور بمسف بوسو جلية ولا هذا كوا لايف صار جل فيسبوك أيده بعدها نلصيو ويا بالله يدي سين يا وريا مدي ركلي وحنا بنقفك ودني هنا عيان أطني قيان أو أيجو أي أسكت لا ودني وأن الواحد البكرة ويجي ورابه ومالو عن أرس ويدارني ورابه ومالو عن أنا رنت بس كشجنا أذن كتوك أذن كقبيال الاستاء أذن كحرمينينا أذن كما لحظة إسبارة وبيجنتري ما لحظة كلا واحد كوه يسيم باتر بتاع كوه أنا كهشة نمن كوع على دا حصل على غيرية فرمات بعد ما بحيا إسلام فيسبوك قيل صي يقرأ تي في كقيلين ما يقانا وقتنا أنا هيان هدالينا أدر هدالينا أنا جاهل كيدي تشوجنا أنا جيارين كاسكوفا م يرب يمريك يا تشوجنا قارنا دورا يا قارنا قارنا تكسير يا لو يا قارنا وحنا مين نبرر أفضل ساعة ساعة ودي جيسين يا قبيارة يا تشوجو إسلام تصدق صدق سري كش كش قيل صي محن كنا هاي تبي بسي صدق سري كش قيل صي صدق سري كده بهك على صفر است سومالي الدولة دي سومالي أو حساب برتين هكا أي واحد للسفر يستطيعه بعلب وفي عمد هذا لا خبي على ذي استه مرسلة وحويه معن كنا هاي توم هالمور وكتره والرجال طب عايزة والهوية ميدين أو دارد ميدين أو مرح ميدين أو مش ميدين وأسرار استرس هيو أو وان لما واحد يقول يا معلم بت أسبوع بميل بك جودة أسبوع بحري دكتور حرام بعض ناس سفر يستطيع يقعد كتري ناس سفر يستطيع يقعد كتري هل كان يسافر إذا كفر إس إسرائيل أمته كفر إس معايا كفر إس إسرائيل أو كفر إس توجي يا توجي ده كل شرطك أو ده كي نطلع هاي بعدها نلصي هذي كل الدولة دعاية أو يا إذا يقان ولقين بعاي طبعا يا إذا يقان هرتا يا إذا يقان هرتا عاي تدير يا إذا يقان وعلي نين مجالك الضيوف هرتا نين مجالك الضيوف هرتا سير وحنا هرتا يا كوي يقان ها من مليون هذه أدب أكو سلامية هذه أدب أكو سلامية من مليون كنت جوا إذا وذا سلامية والله ندي ذا يجي من حناقة حناقة ورني من قيلنا يا أركي يا ودري إسكت قاعد تشري الدولة الدولة عم تغير هنا فيسبوك لايف عايز لسه وقري تشري ورماشة ولا كل حرة يا ماشة متروي ولا جوا ذا ضعيا ترين كان ترين كان ولا جوا ذا ضعيا توجد وصوب حيسا نكي بعض تغير تشري الدولة بنان كوس صوب حيا العقل سيو الدولة على العقل ما بي من ذلك إياك يا فرط العكسية وإلهي أمريكيز فرط العكسية ياك يا غان ما كان العقور حتى سؤال عن سؤال لي يا غان ما أنا بس سؤال يا غان ما من اللي يا غان مع العقل يسيا حتى أنا وهكذا كقيل لنا يا دولة من مشارب يصير إيسا أو من يقان حصل شقة أو نكال يرا حصل على قيره أو من يقان فرماتي إيه من يقانه أو إيه من يقان وسير ك العك طبيعي دير بيل إيه من يقانه إلا خوف كل يقانه بالعك لسيا سير العك يسيا سير العك يسير يا دولة سير العك يسير إيه ما بتقانه هو أريو هرتا حاجات كشقة إيسا أرنا مسؤولها صادق مسؤولها عندك نقارنا ترينه ولا قارنا سام ترينه ولا وات وارسي أجنة ده كأن غربها توجع استرس بعد ولا هي توب بعد مسؤولها صادق إسلام عارك كصادق أنت ساتقان أجاسيم حتى الذي من دي بنكر شاهدين بعد فرت ضوح قصة هي عيسى يا وحيدين دي من هي من دي ركلا قبل يا رد ده ككوش يا عيسى أنا كلام برتو كو يا لمبرتو دواعي طبعا ما قبل يا رد بس وما رسكو عيدا 4.5 بعض الحكومة حقوق غير سطين 4.5 بعض الحكومة غير سطين قبيالة صار معها ولاد كنا قبيالة ليست هبرينا قبيالة ليست إسلامينا قبيالة ليست أبين بقبيالة ليست أوجين بقبيالة ليست ماشة قصة سكنتين بقبيالة ليست مركز القبيالة عب كذا جيسان قبيالة دوا متى تكون عارم عشان توجي توجي كذا تشيل قبيالة عب ما عب قبيالة سطات دولة حقوق غير سطين معها iska wax u qabsad qofkii raba inuu dawladda ku taageero oo dadku ku wacyi galiyo waa self free waa wadankaagi laga ma xigo qofkii raba inuu dhulka soo xaqo intuu xamar tago ama boosaas tago ama kisbaayo tago waa self free waa wadankaagi
وضل كاغي دغون يهو وضل كاغي ناسي وضل كاغي حسن علي غير رأي فرماتي كما يقانا هكو دالي اما عي اما اما والله يا الله بشبع حيون كايو او بيتشال ايو كوكوكو اي والله يا الله الله يساس كوكا لو عليا ساو خيلي نيسي كما يقانا سوطو افرماتي يا حسن علي غير رأي مالا سوى قلان فيسبوك شغاكا بلبو تالا مكو يقانا اذير دولدة كوا واحد كنا حيا دولدة والله بالله هو عاي حيا حتى يسوى حس قبل أول يا رعي مية كنت قان هرتا ولي يا رعي مية كنت يا كوي قان هرتا يا تا حجابات كش قيسا إن عياتي حجابات كس أسكنت من بعو كنا حيا حسن على قير رعد لور ويجي من إمام سلامي أو ما هذا هاي ما جاسمها وعد هاي دنت يا داقة موسير بعد هاي ما بختار بعد هاي واحد كسر عتها هاي بختاره ورقد بعد ولا تعد كلو كل انت الرئيس الوزارة ورقف عادي يا عتها يا دين لقو السلامه وضد كاسل السلام يا عتك من نقطه thank you هذيك لا يربي يلا وسق يا وسق ورش ما حد مودي قف والبين لا يسك السلامه أما قف ترب ما راح يدوس كلا كلانته مثلا وقت بعد يدير هيا شغل عالم يا ديوسيو إذا هيسا مرك الله بيجي طبعاً كمان أنتي أتسقى كلام من هذي المياه أدنكو هلا إسلامه العك هلا إسيو دولة دان عاية هي هبل وقبيلة يا كان قبيلة بدل هذيك أنا بقبيلة ليس وس لمبر وشيسي إيه قبيلة دوب علي بكاسو أسكن طاية يا قبيلة النجي حتى النجي با ما سومالي قبيلة أسكن عاية سا ما حد كده دنيسين ودنكيني إيش هيك سومالي ما حد كده دنتي حمر محاضر كلارني جاي صدق سلام حنت دولت اللي بقول له عين دولت ده بحكي كل السنة هاي معاك الشيء جيسان مركع يا قبيالتك عايسان معاك بع قبيالتك مع دولت فور بنت فايف وخيب ستة سلام تنسلك وينسي معاك دتك عايسان مركع شلي ت والما المعيار تعل أي دولت ده أي سوق تجنين أو أي معاك كل هاي ت أي نفط هذا أسر في الجريان أو أي الشباب والله جو والله بقي حتى علوم ما دي كم بقي سو أي بنك سو يستعين قرية كرب كر إركسو دشوا وانو تقال وانو تقال أي لهاين حجبي ترتي أصيب على صارنا يا وعي يا نكية استكو قادنا حسيش روحها حسيش عيار تعل بوها ما فهمتي مركا صبر ودا تاجر ما قاوى حكوا دعية وحنا ملاينا يا كل إن إلا إمقلان وملاينا يا ضدك وحسوق القرآن اللي متشده مركا وحنا لا يا هاي ناس لا يا وحنا كوش يا جا عرور هذا أرضه كرس هذي عرور كوبة شو كتب وعمر ملاينا عرور هذا هذا يلي أذيك كل يجين إياه كيف فيسبوك على سكوب برسلينو يا رجال صالح كشي وريه أذيك وفعل جايو كل أك ما عرفتي